جي ناظرين ڪرمپور جي ڳوٺ ڏياڻي مان اوهان سان افسوسناڪ خبر جي آگاهي شيئر ڪندا هلون. ڪرمپور لڳ ڳوٺ ڏياڻي ۾ نوجوان نياڻي سارين جي ٿريشر ۾ وچڙي فوت ٿي وئي آهي. مليل ڄاڻ موجب ڪرمپور لڳ ڳوٺ ميراڻ خان بجراڻي ڏياڻي ۾ مختيار علي لاشاري جي نوجوان نياڻي 12 سالن جي فرحانه لاشاري سارين جي ٿريشر تي ڪم ڪري رهي هئي ته اچانڪ سندس پوتي پٽي ۾ وچڙي وئي، جنهن جي نتيجي ۾ هن کي دماغ ۾ زوردار ڌڪ لڳڻ سبب نينگري کي سخت زخمي حالت ۾ ڪرمپور اسپتال کان پوء شڪارپور اسپتال نيو ويو، مگر اتان به لاعلاج ڪرڻ بعد نينگري کي وڌيڪ علاج لاء سکر اسپتال منتقل ڪيو ويو، مگر نينگري زخمن جا سور نه سهندي علاج کان اڳ فوت ٿي وئي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.